ڇو پيار ڪيو؟ تو ڇو پيار ڪيو هن سان؟ ڇو پيار ڪيو ڪنهن سان؟ تو سان ڪنهن زبردستي ڪئي هئي هن سان پيار ڪر؟ ڪون ڪئي هئي نه؟ تو پاڻ هن سان پيار ڪيو نه؟ تو ڪو ڪيو پيار هن سان؟ توکي ڪنهن منتون ڪيون اچي هن سان پيار ڪر؟ يار تون ڪوڙي ماڻهو لاء ايڏو تڙپين پيو، جيڪڏهن تنهنجي لائيف ۾ سچو انسان اچي تون ڪيترو ان کي پيار ڏيندين. نه يار ماڻهو ڪيتري به ڪوشش ڪري پر آخر ۾ پيار ڇڏي ئي ويندو آهي. آئون هاڻ ڪڏهن پيار ڪونه ڪري سگهندس. پيار ڪو ماڻهو بنا زور جي بنا دٻاء جي اگر توهان وٽ رهڻ چاهي ٿو سمجهو توهان جو آهي ۽ جيڪڏهن هن کي تون پنهنجي پاڻ سان زور زبردستي رکڻ چاهين ٿو هو ايتريون ڪوششون ڪيون تڏهن به توهان سان گڏ ڪونه ٿو رهڻ چاهي هن جو مقصد هن ڪڏهن توسان پيار ڪيو ئي ڪونه هو هو صرف توکي سمجهائڻ آيو هو.